سب دوستیں کوں صبح صبح دا سلام۔ یار نماز the time ہے، اساں نماز پڑھ گھنوں، ولا ملدوں۔ تو فائنلی ویور، اساں صبح صبح نماز گھدی ہے پڑھ۔ صبح صبح ݙیکھسو تساں سویرے سویرے دا خوبصورت منظر۔ اے چھوٹی جئی ساݙی مسجد ہے۔ السلام علیکم۔ تو میرے پیارے ویور، میں امید کرتا ہوں کہ آپ سب دوست ٹھیک ٹھاک خیر خیریت سے ہوں گے۔ صبح صبح ولاگ کریندے شروع۔ جیڑھے دوستیں اڄے تک میرا چینل سبسکرائب نہیں کیا، سبسکرائب کر گھنو۔ اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے شروع۔ سارے دوستیں کوں اپݨی فصل دا ماحول ݙکھال گھنوں۔ اے فصل ہے ساݙی کنولا، گندم ہے۔ گندم کوں پاݨی لڳا پئے، پاݨی اڄاں تک کھڑے۔ کھڑݨ والا پاݨی ٻہوں نقصان وچ ہوندے، لیکن اے کتے جھک آلی جا تے کھڑ ویندے پاݨی۔ یار میں ماکھی ڳولیندا وداں، ماکھی ضرورت ہے ٻہوں۔ ماکھی دوا واسطے کم آندی ہے، ماکھی لبھدی نہیں پئی۔ میں ٻہوں جئیں تے پھر آیاں، میکوں ماکھی ٻہوں ضرورت ہے۔ ہک جا ٻی وی ݙیہدوں۔ ایں جا تے میکوں ماکھی ݙسی ہاسی، لیکن ماکھی ہے کائنا، ماکھی لہا ڳئے۔ اے تساں ݙیکھ سڳدو، اے سمجھ تے گھدا ہوسے، مشہور درخت ہے اتھاں۔ ایندے اتے ماکھیاں زیادہ تر ٻہندین، لیکن ہݨ ہے کائنا۔ سارے دوست ایں پودے دا ناں ݙسیسو، اے کیڑھا پودا ہے؟ اے ݙسیسو کمنٹ ہے لازمی۔ اے حالی تے سکا پئے، ایندی موسم ہوندی ہے ہنالے دی۔ ہنالے کوں اے سارا ساوا تھی ویسی۔ اے خوبصورت ہوندے، ٻہوں پھل شل چا آندے۔ یار پورا علاقہ ٹر پھر کیتے سے، صرف میکوں ایہا جا بر نظری ہے۔ مقصد ایں ڳپل تے فصل کائنی، پتہ نہیں کیوں نہیں فصل، کیوں نہیں نہرادی۔ ماشاءاللہ پہلے سارے علاقے چو چدھار بر ہوندا مقصد ہے۔ ہݨ آبادی ہے چو چدھار، ایہا ڳپل بر پئے صرف۔ الحمدللہ، او بالکل آبادی تھی ڳئی ہے۔ اے ݙیکھو ٻوٹی، اے ساݙے پاسے ٻہوں تھیندین۔ اے ہیں ٻوٹی دا ناں ہے یار، ساکوں نہیں آندا۔ اے مال کھاوے تاں بیمار تھی پوندے۔ بھیݙاں ٻکریاں، ہنیں کوں رک لڳ پوندی ہے۔ ہیں ٻوٹی نال اے بیمار تھی ویندن۔ ساݙے پاݨی دے کھالے چیک کرو۔ پاݨی تے اتھاں نہریں دے تے کائنی، لیکن بور ہن، بوریں دا پاݨی۔ اے اتنا تساں آہدے پئے ہوسو ٻلی اے کیوں اجرے کھالے ہن تے نہریں کائنی، اجرے کھالے کیوں ہوسن؟ یار اے کھالا اے ٻدھا لاتھے، اوݙے جݙوں پاݨی اندے نا، او بور ہے ساݙا جھک اچ۔ ولا ہیں سانگوں ہیں کوں ٹریکٹر نال ٻدھوائے سے فرنڈ نال۔ پاݨی ایݙے اچ تھیندا، ہیں سانگوں رے ہیں پاسوں بݨائے سے، مقصد پاݨی پچھے آرام آرام نال اندے۔ اتنا کائنی پاݨی جو تساں جیویں سمجھیندے پئے ہوسو ٻلی پاݨی نہریں دے ہن کیا، انہیں دے پاݨی تھوڑے ہن۔ تے پاݨی اندا نہ ہے، چڑھائی نہ کریندا ایݙے۔ ہیں سانگوں ہیں کوں بݨا رکھے سے۔ اے ݙیکھو یار مکوڑے۔ اے ہن کھالے دے سائیڈیں تے کھݙیں کھٹ ویندن، اساں دے والاں نوں پاݨی لڑھیا کھڑا ہوندے۔ اے پار اروار اے کھݙیں کھٹی پئے ہوندن۔ اگر اڄ دی ویڈیو سارے دوستیں کوں چنڳی لڳے تاں سبسکرائب کر چھوڑیسو سارے دوست۔ انشاءاللہ ولا نویں ویڈیو بݨیسوں تے ولا ملسوں نویں ویڈیو دے نال۔